بسم الله الرحمن الرحيم آمن لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا
شكرا كما عملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا وارحمنا أنت مولانا انصرنا على القوم الكافرين الله أكبر بسم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان
الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم اللهم آنس وحشتي في قبري اللهم ارحمني بالقرآن العظيم واجعله لي إماما ونورا وهدى ورحمة اللهم ذكرني منه ما نسيت وعلمني منه ما جهل وارزقني تلاوته آناء الليل وآناء النهار واجعله لي حجة يا رب العالمين اللهم إنا نسألك إيمانا كاملا ويقينا صادقا وعلما نافعا ورزقا واسعا وشفاء من كل داع ومصيبة اللهم اغفر لي خطايا اللهم خيرا مسلما ومسلما يا إله العالمين حضرت مولانا سائی محمود مولا کریم ہے پروگرام سجائے یا اللہ ان کے پہنجے بارگاہی عزتی میں قبول فرما یا الہ العالمین عالمن سا محبت کندوا یا اللہ قرآن وارن سا محبت کندوا یا اللہ جلسہ جی کی کرائیں دعا خاص تجھے رضا جلا یا اللہ
قبول مقبول فرما یا الہ العالمین سائیں جی طبیعت ہمیشہ خراب ہوں دیا یا اللہ ان کے صحت تندرستی نصیب فرما یا الہ العالمین ہن پروگرام کے اسان جو نجات جو ذریعہ بنا یا الہ العالمین ہن پروگرام دی توسط سان یا اللہ جن بھی ہن پروگرام میں حصہ ورتو یا اللہ سبنی جے مولا کریم حصے کے قبول فرما یا الہ العالمین جے کے بھی بیمار ہیں یا اللہ جتے بھی بیمار ہیں یا اللہ سبنی کے صحت تندرستی نصیب فرما یا اللہ سبنی کے شفاء کاملہ عاجلہ دائمہ نصیب فرما یا الہ العالمین جے کے بھی پریشان حال ہیں یا اللہ انہیں قرآن پاک دی برکت سان یا اللہ سبنی جی پریشان ان کے دور فرما یا الہ العالمین فلسطینی مسلمان جی مدد فرما یا اللہ غزہ جی مسلمان جی مدد فرما یا اللہ فلسطینی مسلمان جی مدد فرما یا اللہ غزہ جی مسلمان جی مدد فرما یا الہ العالمین سنی دعاؤں کے قبول فرما یا اللہ سائی محمود جی بچڑن جی حفاظت فرما یا اللہ نظر بدخاں بچا یا اللہ غیبی خزانہ سا سائی محمود جی مولا کریم سائی محمود جی مولا کریم ایک تمنا ان کے پورو فرما یا اللہ سائی محمود کے مکہ مدینہ کی زیارت فرما نصیب فرما یا اللہ جن بھی اتڑا کے آن یا اللہ سبنی کے مکہ مدینہ کی زیارت نصیب فرما یا الہ العالمین اساں کے بھی حج بیت اللہ نصیب فرما یا اللہ سبنی کے مکہ مدینہ کی زیارت نصیب فرما یا اللہ سائی دعاؤں کے قبول فرما یا اللہ دیکھی بھی یہ دنیا چلے بیان یا اللہ سبنی کی قبر نعمتوں کی روڑا حرامت فرما یا اللہ سبنی کی جنت الفردوس میں اعلی مقامات نصیب فرما یا الہ العالمین اساں کے بھی آخرت ہی تیاری کرنے کی توفیق عطا فرما یا اللہ دینی مدارس جی حفاظت فرما یا اللہ عالمن جی حفاظت فرما صالحن بزرگن جی حفاظت فرما تبلیغی جماعت وارن جی حفاظت فرما یا اللہ خصوصاً قائد ملت اسلامیہ حضرت مولانا فضل الرحمن جی حفاظت فرما یا اللہ قائد سندھ علامہ راشد خالد محمود سومر الصحابہ جی حفاظت فرما یا اللہ سانی دعاؤں کے قبول فرما ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرة حسنہ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان وقنا عذاب السكرات اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك ونبيك سيدنا محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه عبدك ونبيك سيدنا محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم تسليما كثيرا وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وأصحابه وأهل بيته وأزواجه وأولاده أجمعين برحمتك يا أرحم الراحمين.